نوا من نوا سپنر سانگے نوا خیر نوا دھان اور نوا روپ رنگ نوا رنگ ڈھنگ نوا خی امر جان نوا خی امر جان ارے نوا خی اتہار امر منر کرپنے پھٹاسی کوئیں نوا خی اتہار امر منر کرپنے پھٹاسی کوئیں اور چاری اڑے خوشی اصلی بھی انتا تہار نہیں پاؤ تھی چاری اڑے خوشی اصلی بھی انتا تہار نہیں پاؤ تھی اور جہار من جن دکھ رہی تھو نوا خی اونا کرے جہار من جن دکھ رہی تھو نوا خی اونا کرے راگ دکھ بھولی پریم بھابر رس جڑی جائے دھارے راگ دکھ بھولی پریم بھابر رس جڑی جائے دھارے ارے نوا خیر نوا سرتار سانگے نوا خیر نوا سرتار سانگے باہی نما جیون تری اور آمر بھیتر ماں سملے باندھی دے پرم ڈوری آمر بھیتر ماں سملے باندھی دے پرم ڈوری سب تہار بھیتر آمر نوئاخائی سب تہار بھیتر آمر نوئاخائی سیگا تہار اور نوئاخائی ادے بڑکا مان کو مور نوئاخائی جوار مور نوئاخائی جوار مور نوئاخائی جوار دھنیہ واد سچی پنڈا دے گا برگڑ